یک مینائی ءَ گوں یک مٹوئی ءَ مہر بیت۔ مینا بال کن روتیں ہما مٹو ءِ کرا و مٹو ءَ گوشی، من ءَ گوں تو مہریں، سک مہریں۔ مٹو گوشی کہ تو و باندا من ءَ یلہ دیئے روئے، من چون تئی سرا بھروسہ بکناں؟ مینا گوشی، اناں، من ہچبر ترا یلہ نہ کناں، نہ رواں۔ اگاں من شتاں، تو بال کن من ءَ بگر، من ءَ روگا میل۔ گڑا مٹو گوشی، من چون ترا گپت کناں؟ تو و منا چہ تیزتر بال کت کنئے، دیرتر شت کنئے، من ترا گپت نہ کناں۔ مینا گڑا مٹو ءَ بھروسہ دیگ ءِ واستا وتی سجہیں بانزلاں گڑیت، وتی چمبا زوری، وتی بانزلاں مان کن، گڑان کن، گڑان کن، گڑان کن۔ وتی سجہیں بانزلاں گڑیت و ریچی، گڑا گوشی، اشیں بچار، نی من بہ ہچ جاگہ نہ رواں، مدام تئی کرا باں۔ مٹو گوشی، آؤ، نی تو نہ روئے، نی تو مدام منی کرا ئے۔ دوئیں گل باں۔ یک روچے یک بلائیں توپانے آگی بیت، ہور و ہار ءِ حال بی۔ گڑا مٹو گوشی کہ جنگل ءَ بلائیں توپانے پیداکیں، بیا من تو بال کنیں رویں ادا چی۔ مینا گوشی، من چون بال کت کناں؟ من و وتی درستیں بانزل گڑتاں، تو بال بکن برو، زندگ بیں، گندگ بیں۔ مٹو گوشی، شریں، اللہ ءِ باہوٹے و بال کن چدا چی۔ مٹو رو سک دیر برزیں جاگہے ءَ نندی۔ توپان، ہور و ہار ہلاس باں، پدا مینا ءِ یاد کیت۔ پدا بال کن کیت ہمے جاگہ ءَ چاراں کہ مینا ءِ حال ءَ گراں۔ مٹو وہدے ادا کیت گندی مینا مرتا و مینا ءِ کشا لکھتا کہ من چہ توپان ءَ ساری نہ مرتگ اتاں۔ تو اگاں بگوشتینے کہ من ترا یلہ نہ دیاں نہ رواں۔ من چہ توپان ءِ آہگ ءَ پیسر نہ مرتگ اتاں۔ تو اگاں بے ہیال مہ بیتینے کہ من وتی بانزل تئی واستا گڑتاں۔